بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اس دعا اور امید دے نال کہ تساں سارے ٹھیک ہوسو۔ تو اڄ دے نال ولاگ اپݨا کرینے ہیں شروع۔ تو اڄ جناب ساݙے کول آندے پئے ہن مہمان، تے مہماناں دے سودا سلف گھنݨ واسطے بازار ونڄݨا پوسی۔ بازار ونڄ کے تے سودا گھندے ہیں۔ تاں تیاری میں کر گھدی ہے تے موٹر سائیکل وی میں کڈھ گھدا ہے۔ تے ہݨ ڄلدے ہیں بازار، بازار چ سودا سلف گھن کے واپس آنے ہیں، کیونکہ مہمان جیڑھے نے او پہنچݨ والے ہن۔ تاں ڄلدے ہیں ہݨ بازار۔ اے سامݨے چکن شاپ ہے، جتھوں چکن گھنݨا ہے۔ تاں چاچو کوں اساں 2 کلو چکن the order میں ݙے چھوڑا۔ تاں اوں دے بعد او تیار کریندا پیا سامݨے۔ 2 کلو کرایا چا؟ تھوڑی رکھی آندے نا۔ اے 2 کلو تھی ویسی؟ کتنے پیسے؟ جی؟ ایک منٹ۔ چکن گھن گھدا تے ہݨ ڄلدے ہیں کریانہ سٹور تے، اتھوں جا کے سامان گھندے ہیں، چاول وغیرہ۔ دکان تے پہنچ چکے ہیں تے ہݨ بھائی ہوراں کوں آرڈر ݙینے ہیں سامان گھنݨ دا۔ اچھا، کڑاہی گوشت مسالہ کیڑھی جا تے؟ کتھے کھڑا ہے؟ ہاں، 3 کلو۔ اے اڄ کل کیویں کلو ہے؟ اچھا، اوں توں بعد کسٹرڈ۔ کیڑھا کلر ہے؟ مینگو کلر دا۔ کڑھائی گوشت تے دوسرا بریانی مسالہ۔ شاپر ڈبل کریسیں، گھر توڑ تک گھن ونڄاں۔ اچھا، انہاں بل بݨا نا، ٹوٹل کتنا بݨدا ہے؟ 2520 روپے۔ ہیں؟ ہݨ ڄلدے ہیں سبزی والے کول، تھوڑے جیہے پیاز تے ٹماٹر گھندے ہیں۔ ٹماٹر کیویں کلو ہن دے؟ وصل 2 کلو کرائے۔ 1 کلو ٹماٹر ہی کرائے تھے۔ چلو، ایک منٹ۔ سامان گھن کے گھر پہنچ چکے ہیں، تاں گھر والاں کوں سامان حاضر کر ݙتا سے، تاں انہاں ہݨ کرنا ہے تیار، تے اساں صرف راتی کھاوݨا ہے۔ تاں ایندے نال اے چھوٹی جیہی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی، اگر پسند آئے تاں لائک، سبسکرائب لازمی کریسو۔ کل دی نویں ویڈیو دے آوݨ تک ملک عمران کوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔